عسلامة ومرحبا بكم وليداتي باكيكو الكل. رجعت لكم اليوم في فيديو جديد، فيديو استنيتوه برشا qui traite le sujet du calcul des coûts complets. Donc, la méthode du coût complet, appelée aussi méthode dissection homogène, est une méthode qui consiste à déterminer le coût de revient. On a l'importance du calcul du coût de revient dans la détermination du prix de vente unitaire de l'entreprise. Donc, la méthode du coût complet repose sur le principe d'une affectation de tous les charges de la comptabilité analytique au coût des produits fabriqués, de telle sorte qu'il existe des charges incorporables. Ces charges incorporables sont réparties en deux types de charges. Il y en a d'une part les charges directes qui représentent l'ensemble des charges qui peut être directement affectées aux différents coûts. Comme il y a trois types de coûts: les coûts d'achat, les coûts de production et les coûts de revient. Donc, ces charges directes peuvent être affectées directement aux coûts concernés d'une part, et aux produits concernés d'autre part, tels que par exemple le prix d'achat au niveau du coût d'achat, matières premières consommées et main-d'œuvre directe, ainsi que les fournitures diverses au niveau du coût de production, et le coût de production des produits finis vendus au niveau des coûts de revient. Il y en a aussi les charges indirectes. Ces charges indirectes sont l'ensemble des charges qui ne peuvent pas être affectées directement. Ces charges où il n'existe aucun lien direct avec le produit ou bien le coût. C'est pour ça que ces charges indirectes doivent connaître un processus de répartition bien déterminé à travers le passage au tableau de répartition des charges indirectes. Le tableau de répartition des charges indirectes est composé de plusieurs centres d'analyse, ou bien appelés aussi sections. Ces sections sont de type auxiliaire d'une part et principaux d'autre part. Et ce tableau, tout simplement, est regroupé sous forme de boîtes. Ces boîtes dont je vais affecter ou bien répartir les différentes charges indirectes. Donc, les sections auxiliaires sont l'ensemble des sections de support qui n'ont pas impliqué dans le processus de production, tant que par exemple le transport, l'administration, l'entretien, etc. Alors que les sections principaux représentent les différentes phases du processus de production, telles que l'approvisionnement, le passage à l'atelier 1, le passage à l'atelier 2 et finalement la phase de distribution. Donc, après avoir connaître une distribution primaire de ces charges indirectes, il y en a aussi une seconde répartition qui consiste à répartir les différentes sections auxiliaires aux différentes sections principales dans le cadre, et ce, dans l'objectif de déterminer finalement le coût d'une unité d'œuvre. Ce coût d'une unité d'œuvre peut servir à imputer les différentes charges indirectes trouvées au niveau du tableau de répartition des charges indirectes aux différents coûts d'une part et aux différentes matières et produits d'autre part. Donc, passons maintenant au cas concret, cas chiffré, سميناها cas AZA. Donc, l'entreprise AZA fabrique et commercialise deux produits P1 et P2. La fabrication du produit P1 et P2 nécessite l'utilisation de deux matières premières, M1 et M2, et le passage par deux ateliers 1 et 2. Elle vous fournit les informations suivantes. Donc, d'une part, il nous fournit le tableau de répartition des charges indirectes, comme vous voyez ici. C'est un tableau qui va commencer à partir du total après répartition primaire. On voit ici qu'il y en a deux sections auxiliaires, administration et entretien, et quatre sections principales: approvisionnement, atelier 1, atelier 2 et distribution. Ces différentes sections principales, comme on a dit,
vont résumer le processus de production d'une entreprise. Aussi bien, ils nous présentent des informations sous forme des tableaux, tels que stock et achat. Vous voyez ici le stock au début du mois. Donc, il nous parle ici du stock initial. Donc, stock au début du mois, c'est le stock initial. Il y en a 16 000 kg de matière M1 évaluée à 56 800 dinars. C'est la valeur de toute la quantité au niveau du stock initial M1. De même, pour la matière M2, 10 000 kg évalués à 53 500 dinars. Le stock initial du produit P1, ce sont unités pour 53 dinars l'unité. Et le stock initial du produit P2, 1250 unités pour 40 dinars 300 l'unité. Il y en a aussi la production du mois. Donc, il dit que l'entreprise va fabriquer 5000 unités P1 et 8000 unités de P2. Donc, on a 5000 unités de P1, c'est la production, et 8000 unités de P2. Aussi bien, il nous parle ici des achats du mois en unités. Donc, l'entreprise vient d'acheter 144 000 kg M1 pour 3 dinars 650 le kg et 30 000 kg M2 pour 5 dinars 650 le kg. Donc, comme vous voyez ici, il vient de nous regrouper les informations sous forme de tableau, mais il y en a d'autres types de présentation des informations au niveau des coûts complets. Par la suite, il nous présente les différentes charges directes par unité produite. Donc, au niveau de la lecture de ce tableau. Donc, le produit P1, produit P2 et coût unitaire. Donc, il y a sous forme de ligne. Nous une unité produite de P1 va consommer 3 kg M1, 2,4 kg M2. Une unité de produit P1 va passer 1h30 à l'atelier 1 et 3 h à l'atelier 2. De même pour le produit P2, une unité de produit P2 va consommer 2,5 kg de M1, 1,25 kg de M2. Elle va passer 1h15 minutes au niveau de l'atelier 1, 2 h au niveau de l'atelier 2. Aussi, il vient de nous présenter le coût unitaire de chaque heure au niveau de l'atelier 1. Yani 2 dinars 800, c'est le coût de l'heure au niveau de l'atelier 1. Et 3 dinars, c'est le coût de l'heure au niveau de l'atelier 2. Aussi bien, donc ici, aussi bien, il nous présente les ventes du mois. Les ventes du mois. Donc, on a 5500 unités vendues de P1 à 80 dinars l'unité, c'est le prix de vente. 9000 unités de P2 à 70 dinars l'unité. Donc, pour nous simplifier un peu le calcul, l'entreprise, après avoir présenté ces différentes données, donc, on peut aussi simplifier un peu notre calcul par l'établissement d'un tableau appelé tableau récapitulatif. Ce tableau récapitulatif, تشوفوا كيفاش باش يسهل علينا برشا الخدمه في لي تابلو اللي يجيو من بعد. دونك اش قلنا احنا في التابلو ريكابيتولاتيف هذا؟ خذينا التابلو قلنا سيدي فيان l'entreprise va fabriquer 5000 unités de P1 d'une part, 8000 unités de P2 d'autre part. Donc, l'ensemble de cette quantité fabriquée, soit au niveau de P1 ou au niveau de P2, elle va consommer des matières premières d'une part. Donc, on a matière M1, matière M2. Donc, au niveau de la matière M1, une unité du produit P1 va consommer 3 kg de M1. Donc, les 5000 unités fabriquées vont consommer en tout 15 000 kg. Pour P2, une unité va consommer 2,5 kg, de telle sorte que les 8000 unités fabriquées vont consommer 20 000 kg. Kif pour M2,
دونك هنا كيما شفنا كي نشوفوا نرجعوا نشوفوا نلقاو اللي مثلا هنا au niveau de l'unité P2 l'unité الوحده تكونسومي 2,5 كيلوغرام وحنا عندنا 5000 عندنا 8000 unité fabriquées وتكونسومي 1,25 كيلوغرام وعندنا احنا 8000 unité fabriquées. هذا باش يعطينا كوم سوي. دونك هنا كي نشوفوا سو تابلو ريكابيتولاتيف دونك كيما هكا. دونك تلقى البي 1 يكونسومي 2,4 kg de M2 donc fois 12 يعطيني 12000 kg consommés. 8000 unités de P2 va consommer 1,25 kg de M2 donc يعطينا 10000 kg. Par la suite on a les main d'œuvre directes donc au niveau de l'atelier 1 unité وحده P1 تعدي ساعة ونص donc les 5000 unités باش يعديو 7500 heures. l'unité الوحده P2 تعدي 1h25 1h25 هذا منين جبناها هو يعدي ساعة وربع 1h15 minutes donc احنا lorsqu'on divise 15 par 60 تعطيني 0,25 plus 1 تعطيني 1,25 heures donc 1,25 heures fois 8000 تعطيني 10000 heures de main d'œuvre directe utilisée par les 8000 unités produites P2 au niveau de l'atelier 1. Donc pour l'atelier 2 donc 5000 unités fois 3 heures تعطيني 15000 heures 8000 unités fois 2 heures تعطيني 16000 heures. دونك هنا اللي فهمناه كي نشوفوا بالطريقه هذه اللي les 5000 unités de P1 vont consommer 15000 kg de M1 12000 kg de M2 vont passer 7500 heures à l'atelier 1 15000 heures à l'atelier 2 alors que pour les 8000 unités P2 vont consommer 20000 kg de M1 10000 kg de M2 vont passer 10 000 heures à l'atelier 1 et 16 000 heures à l'atelier 2. Donc ce tableau, comme vous voyez par la suite, va nous simplifier barcha tâche interne. On passe par la suite à l'élaboration du tableau de répartition des charges indirectes. Première étape, هي comment déterminer le taux des sections auxiliaires à répartir. Donc on a soit A, le montant total à répartir de la section administration, soit E, le montant total à répartir de la section entretien. هنا ثم حكايه مهمه برشا اللي هي كيفاش نقراو السيستم نتاعنا باش ينجم نلقاو الكالكول نتاعنا صحيح. دونك السيستم يتقرا كوم سي دونك باش تقول كيما هكا administration égale 15340 plus دونك هنا باش نقولوا plus 10% de la section de la valeur de la section entretien. Alors que في الثانية باش نقولوا entretien égale 5800 plus 5% de la valeur de la section administration. احنا كيما هكا يسوفي يكونوا خرجنا سيستمنا بالصحيح كيما هكا. Donc on a A égale 15340 plus 0,1 E. E égale 5800 plus 0,05 A. خرجنا système. Donc هنا on va remplacer la valeur de la section entretien. هذايا كله la valeur de la section entretien on va le remplacer في اللينية الأولانية باش يعطينا كيما هكا A égale 15340 plus 0,1 facteur de 5800 plus 0,05A. Voilà. Donc A égale 15340 plus 580 plus 0,05A. هذيك كيفاش حسبناها؟ عملنا 0,1 fois 5800 plus 0,1 fois 0,05A. Par la suite, A égale 15920 plus 0,005A. نهزو الA لجنب الآخر. تولي A moins 0,005A égale 15920. خرجوا الA en facteur. Facteur de A moins 0,005A A égale 15920. De telle sorte que A fois 0,995 égale 15920. Donc A égale 15920 divisé par 0,995. De telle sorte que la vraie valeur de la section auxiliaire administration est égale à 16 000 dinars. توا هاد 16 000 دينار اللي لقيناها نعوضوها في ليكواسيون تاع
l'entretien. Donc, on remplace A par sa valeur pour déterminer E. Donc, tatina égale E égale 5800 plus 0,05 fois 16 000. De telle sorte, E égale 5800 plus 800 dinars. Donc, E égale 6600 dinars. Nous avons les deux valeurs des sections auxiliaires. Administration 16 000 dinars et E égale 6600 dinars. Cette étape, تتسمى prestation réciproque. Par la suite, نرجعوا للانكس نتاعنا نمشيو للتابلو دو ريبارتيسيون دي شارج انديريكت ونجيو لهنا باش نعوضوا l'administration في الفالور تاعها اللي هي moins 16000 l'entretien moins 6600 وعلاش حاطينهم بالمون خاطر tout simplement on va répartir l'ensemble de ces charges aux différentes sections. Donc, كيما هكا 16000 fois 5% تعطيني 800 dinars. Donc 16000 fois 10% تعطيني 1600 dinars. Fois 40% 6400 dinars. Fois 35% 5600. Fois 10% تعطيني 1600. De même, في السكسيون الثانية. Donc 660 تمشي للادمينستراسيون 1980 بالطبيعة selon les pourcentages اللي هو عاطيهم لي في الانكس 660 في l'atelier 1 660 في l'atelier 2 et 2640 au niveau de la section distribution. Par la suite, on passe au toto après répartition secondaire باش يعطينا 0 في section administration و 0 في section entretien. هذاك علاش نحنا كي نشوفوا لهنا فوالا نلقاو اللي 15340 plus 660 égale 16000 moins 16000 égale à 0. De même ici, 5800 plus 800 égale 6600 moins 6600 égale 0. Tawa sidi, ça y est, les deux sections auxiliaires صارت répartition secondaire وتقسموا تفرقوا entre les différentes sections principales. نمشيو par la suite لبقية التوتال هنا. دونك باش نعملو التوتال نتاعنا. التوتال باش يكون كيما هكا. دونك باش نعملو 106020 plus 1600 plus 1980. دونك يعطينا كوم توتال 9600 دينار. كيف كيف السيكسيون اللي من بعد 140000 اللي بعد 91000 واللي بعد 26750. كي نخطو للإيتاب هذه يعني نحنا أول بروبليم حليناه اللي هي لافيكتاسيون أو كو. اش معناها لافيكتاسيون أو كو؟ توا نحنا l'ensemble des charges indirectes vont être résumées sous forme de 4 sections. Approvisionnement d'une part, اللي هي هذه لوجيك باش تتبع الكو داشا d'une valeur de 9600 dinars. Atelier 1 et atelier 2 اللي هما زوز هذم باش يتبعوا الكو دو برودكسيون الاولى ب 140000 دينار والثانيه ب 91000 دينار. alors que السيكسيون الاخرانيه اللي هي سيكسيون ديستريبيسيون باش تتبع le coût de revient avec une valeur de 26750. الاشكال المطروح توا انه comment répartir maintenant مثلا هال 109600 entre les deux matières premières achetées. كيفاش يقسموها ما بيناتهم الزوز؟ هذاك علاش لهنا يعطينا سكون ابل nature d'unité d'œuvre. nature d'unité d'œuvre. الناتور d'unité d'œuvre لهنا كيما باغ اكزومبل تشوفوا كيلوغرام ماتيير اشتي. وبالطبيعه الشوا دو لا ناتور دو l'unité d'œuvre مربوط ديما باش بالناتور تاع السيكسيون. هنا كي يقول لي كيلوغرام ماتيير اشتي وكأنه سألني سؤال قال لي لوجني combien de kilogrammes de matière achetée M1 et M2 اللي هما هنا يطلعوا 274000 كيلوغرام. هذوما كيفاش لوجنا عليهم؟ الام 1 كيما شفتوا قبيلك الكيلوغرام الكونتيتي اشتي هي 144000 كيلوغرام. ام 2 130000 كيلوغرام يعطيونا مجموع 274000 كيلوغرام. Par la suite, on va déterminer le coût de l'unité d'œuvre
par la division du total après répartition secondaire au nombre d'unités d'œuvre يعطينا 0,400. هي 0,400 توا هذه شو المقصود بها 0,400؟ ال 0,400 هذه المقصود بها انه على كل كيلوغرام شريناه on va dépenser 0,400 dinars charge indirecte d'approvisionnement pour chaque matière première. يعني على كل كيلو ماتير بروميير شريناه باش نصرفوا عليه charge indirecte 0,400. De même, on passe à l'atelier 1 توا. الناتور d'unité d'œuvre لهنا كانت كما تشوفوا heure main d'œuvre direct. Donc ici وكأنه سألني سؤال قال لي قداش فما من كيلوغرام قداش فما سامحني من heure main d'œuvre direct استعملناهم في الاتولي 1. وهنا يجي التابلو ريكابيتولاتيف اللي حكيت لكم عليه واللي باش يسهل عليا ياسر التاج. كي تجي تشوف انت لهنا تلقى au niveau de l'atelier 1 on vient d'utiliser 7500 heures بالنسبة للبي 1 و 10000 heures بالنسبة للبي 2. هذاك علاش باش تلقى لي هنا في التابلو دو ريبارتيسيون دي شارج انديريكت نلقى 17500 heures اللي هما فينالمون السوم نتاع لي زور pour les produits P1 et les heures pour les produits P2 passés au niveau de l'atelier 1. Je précise bien au niveau de l'atelier 1. كيف نكملوا مع الكو دو لونيتي دوفر. دونك 140000 على 17500 يعطيني 8 دينار. اش معناها ال 8 دينار هذه؟ يعني على اساس انه كل اور مان دوفر في الاتولي 1 باش نصرفوا عليها شارج انديريكت 8 دينار. يعني على كل اور مان دوفر في الاتولي 1 باش نصرفوا شارج انديريكت 8 دينار. On passe à l'atelier 2 يقول لي كوم ناتور هنا unité fabriquée. كيف وكأنه سألني سؤال قال لي قداش فما من unité fabriquée تعدات على l'atelier 2 اللي نعرفوه لهنا انه فما 5000 unité fabriquée de P1 et 8000 unité fabriquée de P2 تعداو على l'atelier 2. Par la suite لوجوا الكو d'unité d'œuvre 91000 على 13000 تلقى 7 دينار. يعني على كل unité fabriquée في l'atelier 2 باش نصرفوا 7 دينار comme charge indirecte de l'atelier 2. Maintenant, et finalement, pour la section distribution, nature d'unité d'œuvre كانت 100 دينار de chiffre d'affaires. وعلى فكرة يا الأولاد يلزمنا أشاك فوا نتقيدوا بالناتور اللي هو يعطيها لنا. يعني إذا كان هنا قال لي 100 دينار de chiffre d'affaires نمشي بال 100 دينار de chiffre d'affaires. إذا كان قال لي unité vendue باش نمشي بالunité vendue. يعني في الدوني هو اللي باش يحدد لك la nature de l'unité d'œuvre اللي على أساسها أنت tu vas imputer les différentes charges indirectes aux différents coûts et aux différents produits. Donc هنا كي قال لي 100 دينار de chiffre d'affaires وكأنه طلب مني باش نشوف قداش فما من 100 دينار au niveau du chiffre d'affaires de P1 et P2. C'est pour ça اللي هما يطلعوا 10700 100 دينار de chiffre d'affaires. كيفاش عملناهم؟ بالطبيعة حسبنا الشيفر دافير تاع البي 1 5500 unité vendue fois 80 divisé par 100 تعطيني 4400. بالنسبة للبي 2 9000 unité vendue fois 70 prix de vente sur 100 تعطيني 6300. Donc 4400 plus 6300 تعطيني 10700 100 dinars de chiffre d'affaires. Par la suite, on divise le total après répartition secondaire par le nombre d'unités d'œuvre pour trouver le coût d'unité d'œuvre اللي هنا طلعت لنا 2 دينار 500. مهم ياسر وليداتي وانت تخدم في التابلو دو ريبارتيسيون دي شارج انديريكت معناها في النومبر هنا في النومبر دونيتي دوفر ماذا بيك كل مره تحسب كل برودوي وحده. علاش تحسب كل برودوي وحده؟ يعني يخرج مثلا 100 دينار دو شيفر دافير تاع البي 1 وحده و 100 دينار تاع الشيفر دافير بي 2 وحده. راهو هذا يسهل عليا ياسر التاش وقت اللي يتعدى من بعض و ديفيرون تابلو دو كو. نبداو سيدي تو باول تابلو نتاع كو اللي هو سيدي سي لو تابلو دي كو داشا دي ماتيير بروميير. دونك احنا اون فا اشتي دي ماتيير M1 d'une part et M2 d'autre part. Donc عندي 144000 كيلوغرام اشتي دو M1 130000
kg achetés de M2. وبالطبيعة التابلو هذا va concerner les quantités achetées. On commence par la charge indirecte au niveau du tableau des coûts d'achat, donc اللي هو le prix d'achat. باش يتزاد له الشارج indirect اللي هي بالطبيعة لهنا l'approvisionnement. وبالطبيعة وين نحكي على شارج انديريكت راهو فورسيمون يلزمني نتعدى على التابلو دو ريبارتيسيون دي شارج انديريكت. دونك بري داشا بلس فري دابروفيزيونمون باش يعطينا الكو داشا. الكو داشا باش يتزاد لها ستوك انيسيال باش نلقاو فينالمون لو كو unitaire moyen pondéré. Passons au calcul. Donc on a 144 000 kg achetés M1 au prix unitaire d'achat de 3 dinars 650. يعطينا مونطون توتال 525 600. عندنا 130,000 كيلوغرام ام 2 مشريين فوا 5,650 دونك باش يعطينا 734,500. هنا سيدي توا كي باش نتعداو للفري دابروفيزيونمون قلت لكم وين يحكي لك على شارج انديريكت معناها راك باش ترجع للتابلو دو ريبارتيسيون دي شارج انديريكت. الشارج انديريكت au niveau du coût d'achat هي l'approvisionnement. التوتال qui va être réparti هو 109,600 يعني عندك 109,600 valeur du charge indirect d'approvisionnement باش تتقسم ما بين ال M1 من جهة وال M2 من جهة. Sur quelle base باش تتقسم؟ Sur la base de la nature d'une unité d'œuvre اللي هي dans notre cas kilogramme acheté. Donc هذه الباز اللي على أساسها باش نقسم المونطون هذايا. مادام لهنا باش نقسموا على اساس لي كيلوغرام اشتي. دونك قداش فما من كيلوغرام ام 1 اشتي؟ فما 144,000 اي على كل كيلوغرام كومبيان اون فا ديبونسي دو شارج انديريكت؟ عندنا 0,400. شفتوا 0,400 هذيك منين جات؟ جاتنا من التابلو دو ريبارتيسيون دي شارج انديريكت. 0,400 هذه هي اللي تمثل لو كو دونيتي دوفر. هذا يعطيني 57,600. نفس الحكايه في الام 2 كومبيان دو كيلوغرام اشتي؟ دونك عندي 130,000 كيلوغرام على كل كيلوغرام اون فا ديبونسي 0,400 يعطيني اون سوم توتال دو 52,000 دينار. لاحظ حاجه لهنا وقت اللي تعمل التوتال هذا كي تعمل يعني التوتال نتاع 52,000 دينار هذه مع 57,600 هذه تو تلقى تو سامبلومون هاد المونطون اللي حكينا عليه اللي هو 109,600 دون بار. دوتر بار كي تاخذ او نيفو دو لا كونتيتي تو نتاع ال بي 1 نتاع الام 1 مع الام 2 تو تلقى 274,000 كيلوغرام هذو. هذاك علاش كي تجي تشوف لهنا والبرانسيب هذا باش يتكرر شاك فوا وين نحكي على شارج انديريكت يعني نعمل توتال او نيفو دو لا كونتيتي تاع الام 1 مع الام 2 هذا باش يعطيني النومبر دونيتي دوفر. توتال هذا مع التوتال هذا باش يعطيني توتال ابري ريبارتيسيون سكوندير في لابروفيزيونمون و 0,400 في اللي في الوسط. هذه وهذه هي بالطبيعه لو كو دونيتي دوفر. نحن هنا نلوجوا في الكو داشا. لو كو داشا دو كومبيان دو كيلوغرام؟ دونك عندك 144,000. هال 144,000 كيلوغرام هما فينالمون مجموع الكلفه نتاعهم باش تكون 525 plus 57,600 donc يعطيني 583,200 divisé par 144,000 donc تعطيني 4,050 coût d'achat unitaire pour chaque unité M1 acheté. De même pour M2 130,000 kg achetés. Total du coût 786,500 كي نقسموها على 130,000 نلقى 6,050. هذه الكونتيتي جديده اللي تشريت. ما تنساش اللي عندك ستوك قديم ان ستوك انيسيال فيه 16,000 يونيتي à 3 dinars 550 يعطيني توتال 5,600 وعندي 10,000 يونيتي M2 à 5 dinars 350 يعطيني 53,500. ايش باش يصير تو؟ اللي باش يصير انه عندك 144,000 يونيتي جديده تشريت مع 16,000 يونيتي ديجا اكزيستونت مجموع الكلفه نتاعهم هو هذا دو تيل سورت تلقى 160,000 يونيتي اشتي معناها موجودين avec un total de 640,000. Lorsqu'on divise 640,000 par 160,000 نلقى 4 دينار.
شنيا هي 4 دينار هذه؟ سي لو كو اونيتير موان بونديري، يعني كل اونيتي دو ام ا كيف تخرج باش تمشي للاتولي تمشي بكلفه 4 دينار. دو ميم بور ام 2 باش نعمل التوتال ما بين كونتيتي اشتي و ستوك انيسيال تعطيني 140,000 اونيتي. نعمل التوتال au niveau des coûts يعطيني 840,000 ديفيزي بار 140,000 تعطيني 6 دينار. التابلو هذا فينالمون شي يخرج لنا؟ يخرج لنا اللي كل اونيتي ام ا كونسومي كي باش تتنقل للاتولي باش تخرج افيك ان كو اونيتير موان بوندري دو 4 دينار، وكل اونيتي ام 2 كي باش تخرج للاتولي باش تخرج افيك ان كو اونيتير دو 6 دينار. On passe par la suite au deuxième tableau du coût, اللي هو الcoût de production. Donc عندي produit P1 fabriqué et P2. هذا tableau du coût de revient. résultat سامحني هنا لا نرجع شوية. دونك هنا هذاك coût de revient احنا حاشتنا بالcoût de production. Donc حاشتنا بالcoût de production. Voilà, un coût de production. Donc, nous avons le coût de production, tableau du coût de production. On a un produit P1, P2 fabriqué. Donc, 5 000 unités fabriquées P1, 8 000 unités fabriquées P2. Les différents éléments du coût vont se composer des charges directes. Nous avons matière première consommée M1 ou M2. Et main-d'œuvre directe au niveau de l'atelier 1 et de l'atelier 2. On a aussi des charges indirectes اللي هما هنا باش يكونوا l'atelier 1 و l'atelier 2. المجموع الكل باش يعطيني le coût de production باش يتزاد له stock initial باش يعطينا le coût unitaire moyen pondéré. Donc on passe au niveau du calcul. Donc عندنا 15 000 unités consommées de P1 de matière M1 au niveau du produit P1. كل unité فيهم باش تخرج avec CUMP 4 دينار يعطيني donc 15 000 fois 4 يعطيني 60 000 dinars. Pour P2 عندنا 20 000 unités fabriquées consommées plutôt de M1 fois 4 dinars اللي هو CUMP دونك يعطينا 80 000 dinars. جوست هنا حبيت نذكركم بحاجة، حبيت نذكركم بك التابلو ريكابيتولاتيف اللي عملناه بالاول بكل قلنا راهو شي ساهل علينا التاش برشا. دونك كيما تشوف هنا او ديجا حاضرين عندي. نعرف اني 5000 كعبة بي 1 كونسوميو 15000 كيلوغرام ام 1 و 8000 كعبة بي 2 كونسوميو 20000 كيلوغرام. يعني حتى كي باش نتعدى انا الام 2 ولا لاتولي 1 ولا لاتولي 2 عارف كل برودوي فيهم قداش كونسوماسيون وقداش من اور استعمل. دونك نرجع للتابلو تاع الكود دو برودكسيون تاعي. دونك هنا كيف هنا لاحظ حاجه وهذه راهو برشا تلامذه يغلطوا فيها. يجي يعمل تلميذ يحط لك هنا 4 دينار السي ام بي نتاع الام 1 وهنا يحط لك 6. اي بابا 6 راهي هذيك نتاع الام 2. راك هنا كي تقرا التابلو راك تقراه سو فورم دو ليني، يعني كي تخدم بالليني. انت هنا مازال تحكي على الام 1. كي تتعدى للام 2 تو تلقى البي 1 كونسوم 12000 كيلوغرام، الكيلوغرام 6 دينار يخرج من الديبو دونك يعطيني 72000. والبي 2 كونسوم 10000 كيلوغرام كيف 6 دينار دونك يعطيني 60000. دو ميم او نيفو دو لاتولي بالطبيعه السوايع حاضرين، سوم الساعه نعرفوه ديجا تا هنا في الدوني. تخدم هكا البي 1 خليك في نفس السطر. هام السوايع اللي عداهم البي 2 في الاتولي 1 سوم الساعه مش باش يتغير اللي هو 2 دينار 800 باش يعطيك 28000 دينار. دو ميم بور لاتولي 2 دونك عندنا 15000 اور بالنسبه للبي 1 سوم الساعه 3 دينارات يعطينا 45000 دينار. عندك 16000 اور في الاتولي 2 سوم الساعه كيف 3 دينارات باش يعطيك 48000 دينار. نجيو لهنا توا للشارج انديريكت. قلنا كل ما نحكيو على شارج انديريكت رانا فورسيمون يلزمنا نتعداو بالتابلو دو ريبارتيسيون دي شارج انديريكت. معناها يلزمنا نرجعوا له. كي نرجعوا للتابلو احنا دو ريبارتيسيون دي شارج انديريكت، هاو تابلو دو ريبارتيسيون دي شارج انديريكت. شو يقول لي التابلو هذا؟ يقول لي انه راهو فما 140000
dinars, montant total de la charge indirecte au niveau de l'atelier 1 باش تتقسم ما بين البي 1 والبي 2. هي على اي اساس باش تتقسم هنا؟ هنا ديما نرجع للناتور دو لونيتي دوفر. ايش يقول لي هنا في الناتور دو لونيتي دوفر؟ يقول لي اور مان دوفر ديريكت. باهي وعلى كل اور قداش؟ 8 دينار. مالا سيدي كي نمشي للتابلو دو كو دو برودكسيون ونستعمل البرانسيب هذاك، قداش فما من اور مان دوفر في الاتولي 1 استعملها البي 1 باش تلقاها 7500 على كل اور. قداش باش ندفع شارج انديريكت؟ باش تلقى 8 دينار. منين جبناها؟ جبناها من التابلو دو ريبارتيسيون دي شارج انديريكت، تعطينا 60000. كيف البي 2 قداش من ساعة استعملنا؟ وعلاش قلنا قداش من ساعة؟ خاطر الناتور كانت اور مان دوفر ديريكت. دونك باش تلقى هنا 10000 اور، كيف باش تلقى 8 دينار اللي يجيب لونيتي دوفر جبناها من تابلو دو ريبارتيسيون يعطيني 80000. لاحظ حاجة لهنا باش تعرف روحك صحيح ولا غلط. راك كيف تعمل ال 80000 هادي مع 160000 هادي باش تلقى التوتال ابري ريبارتيسيون دي شارج انديريكت اللي هو هنا 140000، و 17500 لهنا هي التوتال اللي باش تلقاه او نيفو دو لا كونتيتي. لاحظ حاجة 7500 بلس 10000 تلقى 17500، و 8 دينار كو دونيتي دوفر تكون في الوسط كي تتعدى للاتولي الثاني. دونك الاتولي الثاني كيما العادة يلزمني نرجع للتابلو دو ريبارتيسيون. التابلو دو ريبارتيسيون يقول لي اللي راهو فما 91000 دينار ريبارتير اونتر بي 1 اي بي 2 sur quelle nature d'unité d'œuvre, sur quelle base? Sur la base des unités fabriquées. يعني هنا على حسب الناتور d'unité d'œuvre انت تقسم المونطون. هنا قال لي unité fabriquée. Et على كل unité fabriquée combien on va dépenser? On va dépenser 7 دينار. Donc كي نمشي للتابلو دو كود دو برودكسيون عبارة وكأنه هنا قال لي قداش فما من يونيتي فابريكي في الاتولي دو 5000 على كل يونيتي قداش باش تلقى 7 دينار. شفتوها جات من تابلو دو ريبارتيسيون التوتال 35000. قداش من يونيتي فابريكي بي 2 8000 على كل يونيتي قداش باش ندفعو 7 دينار يعطيني توتال 56000. كالعادة 56000 هذيا كي نجمعها مع 35000 هذه يلزمني نلقى التوتال ابري ريبارتيسيون سكوندير au niveau de l'atelier 2. كي نجمع ال 8000 مع 5000 يلزمني نلقى النومبر d'unités d'œuvre au niveau de l'atelier 2، و 7 دينار هي اللي باش تكون لو كو d'unité d'œuvre. فينالمون نهبطو 5000 يونيتي اللي هي الكونتيتي فابريكي، نعملو السوم تاع ديفيرون شارج يطلع هنا 293 دينار، نقسموها على الكونتيتي تلقى لو كو unitaire de production. De même pour P2, 8000 unités fabriquées, total des charges 350 000 dinars divisé par 8000 donc يعطيني 44 دينار. هذه coût de production unitaire. ما تنساش انه هالبرودوي الجديد اللي تصنع باش يتخلط مع ستوك قديم اللي هما هذوما لي فالور نتاعو. دونك شو اللي باش يصير هنا؟ باش نحاول نطلع موين ما بيناتهم. كي العاده الموين كيف باش يكون؟ باش تاخذ 5000 بلس 600 باش تاخذ توتال du coût de production plus la valeur du stock initial. كيف في ال P2 quantité plus quantité valeur plus valeur باش يعطيني comme suit 5600 unités total 324800 يعطيني coût unitaire 58 دينار. يعني كل unité P1 fabriquée تخرج للفونت avec coût de production 58 دينار، وكل unité P2 باش تخرج avec coût de production 43,500. بقى لنا فينالمون لو تابلو دو كو دو ريفيون. من الكو دو برودكسيون باش نتعداو لو كو دو ريفيون. الكو دو ريفيون دونك هنا اي ريزولتا اناليتيك نجمو تخدمو كل تابلو وحده والا زوز مع بعضهم كيما تشوفوا هنا. دونك عندي 5500 يونيتي بي 1 تباعت، 9000 يونيتي بي 2. التابلو هذا متكون من دونك عندك كونتيتي فوندو كو دو برودكسيون. لاحظ حاجه هنا كو دو برودكسيون دي زونيتي فوندو كلفة صنعان لي زونيتي اللي بعناه. احنا نعرفوا انه
صنعنا 5000 باش نبيعوا 5500 كعبه بي ان. الكعبه بي ان قداش باش تخرج هي كو دو برودكسيون؟ ترجع للتابلو دو كو دو برودكسيون باش تلقى يخرج ب 58. اي والكعبه بي 2 بقداش تخرج هي كو دو برودكسيون؟ باش تخرج ب 43.500. هذاك علاش في الكو دو ريفيون باش نلقاو الحكايه كيما هكا. بالطبيعه الكو دو برودكسيون باش تزاد لها شارج انديريكت دو ديستريبيسيون باش تعطيك الكو دو ريفيون، وبعد باش ناخذ الشيفر دافير موان كو دو ريفيون يعطيني ريزولتا اناليتيك. هذا لونسومبل دي زيليمون او نيفو دو سو تابلو. نرجعوا للكالكول تاعنا، قلنا عندي 5500 اونيتي فوندو، كل اونيتي باش تخرج بكو دو برودكسيون 58 اللي هي سو ام بي، جبناه من التابلو دو كو دو برودكسيون يعطيني 319000 دينار. وكما لاحظتوا هذا فينالمون هو سي لاشا كونسومي بويسكو يقول لنا كو دو برودكسيون دي اونيتي فوندو. بالنسبه للبي 2 عندك 9000 اونيتي فوندو، كو اونيتير موان بونديري 43500 باش يعطيني 391500 دينار كوم كو دو برودكسيون دي اونيتي فوندو بي 2. توا كي باش نتعداو للشارج انديريكت اللي سي استانسنا بها، يلزمني نرجع للتابلو دو ريبارتيسيون دي شارج انديريكت. كي ترجع للتابلو دو ريبارتيسيون دي شارج انديريكت شو يقول لك هو؟ يقول لك فما 26750 دينار qui vont être répartis entre P1 d'une part et P2 d'autre part. Sur quelle base? Selon quelle clé de répartition? هنا نرجع للناتور d'unité d'œuvre اللي هي مهمة برشا. يقول لك sur la base des 100 دينار de chiffre d'affaires. أيوا 100 دينار de chiffre d'affaires. مالا سيدي كي تجي تشوف نجينا نسأل روحي سؤال، دونك قداش فما من 100 دينار او نيفو دو شيفر دافير بي 1؟ يطلعوا 4400. تضربهم فوار كو دونيتي دوفر اللي جبناها من تابلو دو ريبارتيسيون دي شارج انديريكت باش تلقى 11000 دينار، وعندك 6300 100 دينار دو شيفر دافير في البي 2. علاش قلت لكم كي تجي تخدم دي لو تابلو دو ريبارتيسيون دي شارج انديريكت حاول تخرج كل حاجه وحدها من الاول باش تسهل على روحك الخدمه من بعد. فوا 2.500 اللي هي الكو دونيتي دوفر وجبناها من التابلو دو ريبارتيسيون تعطيني 15750. كي العاده كي باش نجمع ال 15750 هذه مع ال 11000 هذه تطلع 26750 اللي هي التوتال ابري ريبارتيسيون سكوندير في التابلو دو ريبارتيسيون. 6300 مع ال 4400 هي النومبر d'unité d'œuvre و 2 دينار 500 سي لو كو d'unité d'œuvre. نهبطوا الكونتيتي فوندو باش نلوج كو دو ريفيون تاعي، نعمل التوتال دي شارج يعطيني 330000 دينار، نقسموها على الكونتيتي يعطيني 60 دينار. ال 60 دينار هذه شنو باش تمثل؟ هذه اللي باش تمثل لو كو دو ريفيون unitaire au niveau de P1. بالنسبة لل P2 عندك 9000 unités vendues، توتال نتاع الكلفة 407,250 كي تقسمهم على الكونتيتي يعطيك كو دو ريفيون unitaire 45.250. توا نحطو الشيفر دافير نتاعنا. لونتربريز باعت 5500 unité ب 80 دينار l'unité باش تعطيني 440,000 دينار، وباعت 9000 unité P2 ب 70 دينار l'unité تعطيني 630,000 دينار. توا كي باش نلوج الريزولتا اناليتيك نهبط الكونتيتي نتاعي اللي هي 5500. هنا جاي لو شوا، يا اما باش نعمل البري يونيتير موان كو دو ريفيون يونيتير يعطيني ريزولتا يونيتير، ومن بعد ريزولتا يونيتير فوار كونتيتي فوندو تلقى ريزولتا جلوبال، ولا نخدم بالشيفر دافير جلوبال الا الكو دو ريفيون يعطيني ريزولتا جلوبال نقسمها على الكونتيتي فوندو تلقى ريزولتا يونيتير اللي هي هنا 20 دينار بالنسبه للبي 1. دو ميم في البي 2 9000 يونيتي فوندو، ريزولتا توتال 222750 نقسمها على 9000 يعطيني ريزولتا يونيتير. وكنا نجمو زاده نعملو 70 اللي هي بري دو فونت الا الكو دو ريفيون يونيتير يعطيني ريزولتا يونيتير. ريزولتا يونيتير فوا كونتيتي فوندو تعطيني 222750. هكا نكونو كملنا مع الكالكول au niveau de différents tableaux de coûts. Juste هنا remarque صغيرة، إذا كان باش نشوفو أنو هو لو برودوي لو بلو رونتابل فورسيمون
يلزمني نشوف الريزولتا توتال de chaque produit. يعني هنا البرودوي 2 عامل ريزولتا توتال 222750 دينار اللي هي اكبر من 110000 دينار رياليزي او نيفو دو بي 1. هذاك علاش باش نقولوا اني لو برودوي بي 2 سي لو برودوي لو بلو رونتابل. ان شاء الله الفيديو نتاع اليوم يكون عجبكم، ان شاء الله تحصل لكم منفعه، وملتقانا ان شاء الله قريب في فيديوهات اخرين. بون كوراج، بون ريفيزيون، توني بون، وان شاء الله يا ربي ناجحين الناس الكل.